ماه مبارک رمضانی چغی جغی جغزر دعا پو تلاوت شد. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم ارزقني فيه طاعة الخاشعين واشرح فيه صدري بإنابة المخبتين بأمانك يا أمان الخائفين. خدایا یا رزق دل زنوگ یاری خشیت نا جکس کرم یاری طاعت نا بندگی نبرن چوز بکن کنی طاعت پنگلا روزش از دبوز. خدایا دل زغنا دل زغنا دجاق پیانوگ یاری ارگو فبس نیم بو یاری طرف لام توبه نه اینا بابا سلوک بیاد پی دو چوست توبه چیگی مینا یارزنی برانگ بولا فلش از دبوز. یاری امن و امان تنگ چسب و وسیله کرد زلید یا امان الخائفین لسنی خوف نام جسمو کریود کن کل امن و امان نپنا تنکن یا شپام. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان. خدایا بحق امام حسن مجتبى عليه السلام دی دعا کن غچنگم بحق ینک مستجاب شزد بوس. دیرین تنگا ماه مبارک رمضانی چغی جغی ثواب پچین. پیغمبر مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فیق پس کا سلم لندوک دی جغ پیانوک دنیا نا آخرتی چی حاجات تنگو چلد نکتو خداز حاجات دنیا و آخرت پورا بس شزد بچین. حضرت ایوب فیق پلد چگی عنایت بس پینان دے عنایتنا دے حاجتنا دے نعمت کن کی شزد بستان کنتان حقیقی روزہ دکھن کن لا عنایت بس شزد بچین. عرش کریوت پی دے حاملین عرش ونیز کنتی منگنا استغفار بین گناہ منگنا بخشش سلچین. وین قیامتی جغا نور نشنیس رچو تغی فیوس بولا رچو یونی فیوس بولا رچو دون فیوس بولا رچو ریابی فیوس بولا خدا یرسان مزاد پو شزده بچین و دی نور کنیز کنتانا نورانینا سنگ سنگ تان چاین دجاق پیانوک سنگ تان چاین و نورانی چن گو چک چاین زره. خدا یا باری لاحا دهرین مولا امام حسن مجتبی فیق پی کریم اہل بیت ولادت جاق دی ثواب کن شزده چکن ده بنداونی زمریان رنگا چنگ سنگ یر شامل حال شزده بس. خدایا باری لاها بحق مولا امام حسن مجتبی گا مریض مرضا یدنا التماس بسیود کن فسنگ مخصوص چون تفرچی منگنا التماس بسیود کوئی مریض کن لشفای عاجل و کامل شزده بس. خدایا گا مؤمن مؤمنات چی حاجات تنگو یدنا التماس بسیود کن ملتمسین کنی چنگنگ میں حاجات تنگون روا شزده بس. پروردگارا اچی دنیا کے نظیر خاک اسیر سوسیود کھن اموات مرحومین ذوی الحقوق غاسوچی اتاما دنیا کے نرگل سننا علماء اساتید مراجع چام سک دچک دین خدمت بین دنیا کے نرگل سننا کھوا غریق رحمت شزد بزیا اللہ دی دعا کن غچنگن بحق ینک بحق امام حسن مجتبی علیہ السلام استجابت کا تھن میں قسمت شزد بس. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان برحمتك يا أرحم الراحمين.